دنيا میں مونجے اچن سا بندھنن میں مونکھے بدھن سا کن میں اذان دینا ہوں تونجو بھی نا کھیا ہوں ماکھی جن ہوتے چھڈیا ہوں مونکھے جن ہی چیا ہوں عربی لے آیو آہے بے کہ لے جایو نہیں ہر لفظ مونجو آ سچو ہر لفظ مونجو آ سچو اللہ جو قسم دل دل میں جائے تو کھے مرکی مٹھا دنم محبوب مہربان توں آہیں جو محترم دل دل میں جائے تو کھے